الحمد لله. الحمد لله. الصلاة والسلام على رسول الله. اللهم صل على محمد وسلم. تجريد سري بخاري دكاشا جچورا بخاري دكاشا guyyaa dhadhaa guyyaa 25ffaa jiini jahaffaa barri 1444ffaa hijiraa irraa Keeniyaa magaalaa Naayiroobii masgiida Oromoo karaa lamaatti darsii deemtu tajriidu sarii hadiisa 2012ffaa irra jirraa edaasaa ammoo edaasaa mee duubat deebinee عن معاوية بن أبي سفيان رضي الله عنهما. Rabbi isaan lameen irraa haa jaalatu. عام حج. Bara hajje jedhe kunoo. وهو على المنبر. Mu'aawiyaan haala minbara irra jiru. وهو يقول. وهو haala yaquulu ka jedhu ta'een. وتناول قصة. Hiixatee fuudhee jedhe qussan cittuu takka. قصة من شعر. Cittuu rifeensaa takka kan hiixatee fuudhee. كانت بيد حرسي. Harka poolisaa jira as fidaamee jedhee poolis harkaa fuudhe. أين علماؤكم؟ Laala ulamaa'itu faayidii nama eessa jira ulamaa'iin keessan jedhe yoo ulamaa'iin waa haraamaa munkaraa takka hin dubbanne lafti badde beeka mee ulamaa'iin keessan eessa jira aalimman keessan jedhe. سمعت رسول الله. اللهم صل على محمد وسلم. نعم ergamaa rabbii dhagaye ka dhoogguu dhagaye jedhe. عن مثل هذه. Kunoo cittuu rifeensaa waliin maxxansan irraa ka dhoogguu dhagaye jedhe. ويقول. ويقول كجد تأي. إنما هلكت بنو إسرائيل. بر بني إسرائيل كهلاكم تجد. حين اتخذ هذه نساؤهم. لا لا نساني لا سقالت بيت رفينسا كان أتعديما إيجا لا نساني رفينسا كان ما تفتني كأما كن وكا ورني ليلة فكان رفينسا قروما قبو في كده وتكان yeroo isaan kana godhatan halaakamtee jedhe. حين اتخذ. Yeroo godhate. هذه. Haazihii kana. نساؤهم. Dhalaan isaanii. Naam amma hadiisa keenna hadiisa 1000 fi 2002. Oo kuma hadiisa 2012ffaa naam. باب. هذا باب jedhe. ليس الواصل بالمكافن. ليس الواصل namni tokko rahiima maxxanseen jedhamu aanaa isaa maxxanseen jedhamu bimukaafi'in. بالمكافن. بالمكافئ. Yoo galata galche fakkeenyaaf inni naa bilbilaa jettee yoo bilbilteef inni tola na oole jettee yoo tola oolteef maxxansan jedhamu fira kan kee aanaa kee maxxansite jechuun yoo inni si bilbilee naga si gaafatee si ziyaaraa jedhe yoo atillee dhattee ziyaarte sun maxxansan jedhamu aanaa kee maxxanfatte hin jedhamu. Yoo sirraan kaafne yoo kan ittuma itti qortalle yoo rabbi si laafise. Harka kaffaluufi. Inni fedhu yoo ati itti barreessu sanii bilooksi godha. Yoo bilooksi godhe maal taatee rakkoo qabdaa ree? Bilooksi goonaan sii tole maal goota ree? Rakkoo qabnaa beeka bakka rahimaa tanatti rabbi nu haa baasu. باب ليس الواصل. Maxxansan jedhamu nama rahima maxxanfate hin jedhamu. بالمكافئ. Harka isaa kafaluun namuma sitti tole tola ooltaa mi'ate isuma rahima godhattaa beeku kasi kute hoo. عن عبد الله بن عمرو رضي الله عنهما. Rabbi isaan lameen irraa عن jala. النبي. اللهم صل على محمد وسلم. قال. قال ni jedhe. ليس الواصل بالمكافئ. Harka isaa kanfal namni harka walii kanfalu maxxansan jedhamu. ولكن. Walaakin akkan haa jennu. الواصل. Isa maxxansaa jedhamu. الذي إذا قطعت. Yoo bilooggatan jechuun isaa yoo citte quxi'at yoo citte. الذي إذا قطعت رحمه. Aanummaa isaa yoo citte. وصلها. Ka maxxanse malee ati galata nama tole si oole callaa yoo tole tolte maxxanfatte hin jedhamu. باب. هذا باب. رحمة الولد. Haa abbaa haati rahmata godhuu ilmoo ofiiti. وتقبيله. Isaan dhungatu. ومعانقته. Morma of jala caastee ilmoo tante akkana qabatu ilaali. Ufin martee morma kan jala geettee gulattee. Garaa laafuufii jedhe haatini abbaan ilmoo ofii ufin martee bobaa jala qabattee akkana morma jala kaa'attee ufi caastee naam. Haaya. عن عائشة رضي الله عنها. Rabbi sirraa jaalatu. قالت. قالت ni jette. جاء أعرابي إلى النبي. اللهم صل على محمد وسلم. Gurbaa warra baadiyaa tokko ni dhufe gara rasuulaa. فقال. فقال ni jedhe. أتقبلون الصبيان؟ Ajaa'iba warri baadiyaa kun beektuun dhiyaatu ijoollee ofii. Jaartii ofii dhungatamoo ijoollee ilmaa ofii dhungatamoo. Isiin illee boo'aatuma achirra marti walitti siqachirraa jedhe waliin illee waan nyaatu. Ilmaan isaallee dhungatu. Dhufee sila ijoollee teessan ni dhungattanii jedhe magaalaa dhufee. Warruma magaalaa kana wayyaa beeka. Yoo walillee sossobee bareeddu maalillee jaallee waliin qoqqol. Warri baadiyaa akkasii walii takkanaati lubbu maalii waliin jedha. Ammaan booda jirtu jetta. Hayya. فما نقبلهم. Nuti hin dhungannuu jedhe. فقال النبي. اللهم صل على محمد وسلم. Ergamaan Rabbii ni jedhe. أو أملك لك أو أملك لك. أو أملك لك awwaa harkaa sii qaba awwaa sii danda'aree jedhe Rasuulli. أن نزع الله من قلبك رحمة. Yoo Rabbi rahmata qalbii keessaa sii fuudhe awwaa sii godhuu danda'a. Ilmoo dhungatuun rahmataa beeki. Ati namni ilmoo dhunganne rahmata hin qabu jechuudha. Yeega Rabbi qalbii tee keessaa rahmata si ammaal sii godhuu danda'a jedheen. عن عمر بن الخطاب رضي الله عنه قال. Jalaa dhungadha amma warri kana dhungannillee. Qaala ni jedhe. قدم على النبي. اللهم صل على محمد وسلم. قدم ni dhufe jechuudha على النبي ergamaa Rabbii irra dhufe. بسبب. Maal jedhe? Dhungatuun feene. Dhungatuun feetuufi. Osoo fedhuu dhiise. Maaf dhiiftaree? Hin taatu hin taatu. Rahmata hin qabu jechuun dhungadhu ufuma qabi. Hattaa tabiraatu dhungatanii utuu dhungatu feetu maaf dhiifte dhiisiin. Ijoollee hin baraxaraantifaa jechuuf akkas yaabee kan namni akkasimi hin taatu inni sun ijoolleen sun ilmaan sun amma ijoolleen ganna 17 17 fa'aa jiraatte utuma akkana fiiddu sammuu guuratti beeka waan asii qaraamu kana. Ijoollee xiqqoo uf jalaan deemu. نعم. قدم على النبي صلى الله عليه وسلم بسبي. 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 سبي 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 جج. بوجو دفمه جج. بوجو. فإذا امرأة. إن تلتي تكجي. تبوج أنت بوجو كيس جرت. بسبي. فإذا امرأة من السبي. سبي بو الآن إن تلتي تك تبوجو كيس جرت. بوجاني جرمي كافرة. تحلبه. ني لوك ستني هو سفتي جدا موفي. تحلب ثديها. هرميسي هو سستي جد. تسقي. نيو باستيل. إذا وجدت صبيا. يو مج صبي دائما تكشار جت. وأنا ميري بوج أمتلي المو في برباد ده هو سفتي نيو باستي. إذا وجدت صبيا في السبي. بوجو كيسا يرو أرجتي. كمان إبراهيم. برباد ده أرجتي جيتشو. أخذته. نفوتي جي. فألصقته. وفي متى ست المو في تن أبدي هاتي المو إسي مقالة كيسا بد بربادور وفي قبديمي بوا بوجو ولد دارني وطلع على إسلامي بوجي كافر ولد المو فجلابت يو أرجتي فتته وفي قبدي لوسي توكان هو سفتي. فألصقته ببطنها. جرايسيتي وفي قبد الموتن. وأرضعته. نهوسستي. فقال لنا النبي. اللهم صل على محمد وسلم. قال لنا النبي ارجم ربي ننجده. أترون هذه. سيادة إني يادني إنت لا تنسنجه. إسيتنا يادني جه. طارحة ولدها في النار. الموزي كانوا في متسدوكنا إبدني دربتي يادني عذابات جه. إبدت دربتي المون هاتي يون أنت المو في بدورة قبتي المو في دربتي. إبدت دربتي جه قافة رسولي. قلنا لا. قلنا نجن لا هندربتو جنة. وهي تقدر. حال سين دربو سن دن تيسو سن دن ديتو. وهي تقدر على ألا تطرحه. دربو أبو حالة دن ديتو جتشو. يو سي ولين كتي دربني مدن سي ولين دربنتي ملي حال سين دن ديتي دربو أبو قبدون. فقال نجد. الله أرحم بعباده. الله تؤرز قبروت إساتي رحمة قداي. من هذه بولدها. من هذه سيتن الرئيسي المو سيتي رحمة قوتن ربي تقبروت رحمة قداي جوانا جايب ربي رسول الله عليه الصلاة والسلام. باب جعل الله الرحمة في 100 جزء في 100 جزء. ربي رحمة كان جزء بيتني همنا إبا قد إيجي. أكما قرآني جزء كم كم جزء الدمامي. رحمن ربي جوزا همنا دبا. عن أبي هريرة رضي الله عنه قال: قال نجد سمعت رسول الله اللهم صل على محمد وسلم. نعم. يقول: كجدت جعل الله الرحمة ربي إني أوميني قد رحمة إساء 100 جزء حمنا دبة رحمة نساء فأمسك عنده أف برقبته جري دبة كيسا 99 جزءا همنا 99 أف برقبه جري وأنزل في الأرض جزءا واحدا همنا تكتي دجي تنرقبوسه جري وانا جايبا فمن ذلك الجزء همنا تكتي سئرا تتراهم الخلق أمم هندي سني رحمة وليقول نسني ولي رحمة قول بيلدان سني رحمة وليقول لا الجري رحمني الدنيا كان إرى دودا في بيلدا في وهون دول غير رحمة تكتيسا حتى ترفع الفرس حاجة فردي والفوت تكت حافرها كتيسي يو المونسي هو توكا قطرتين عن ولدها الموسي راكنا قبديسي نكن أكس الجنة بلال harre maan nama dhiittee akkas gootu ilmoo isii dhiitti dhiittu beeka harree waan akka feetatti okaallee kennituuf si dhiittu. خشية أن تصيبه خشية sodaa an tusiibahu ilmoo san tuquu sodaa fi jamee kottee isii ol qabdi. Feeti ilmoo kam akkas gootu akka harreetti ilmoo feeti. ما رحمة ربي يقول إن دودا وفي بين يكون علمه في رحمة يقول علمنا ما له رحمة يقول. باب وضع الصبي. نعم علمه تكشوكاه تدب الناجي. على الفخذ. جديد الركاو علمه تكوفوت جديد الركيتا. عن أسامة بن زيد رضي الله عنهما قال: قال نجد كان رسول الله اللهم صل على محمد وسلم ارجم ربي نتاي يأخذني كان فود تايجد فيقعدني نتاي سجد جولدي كول وانت كنا همارا بك على فخذه مدد سار نخايا ويقعد الحسن على فخذه الأخرى حسن سلاكين نوت أكاكو أولا في مري إيه أكا حسن إن اللي قدرت كوكتشركا ويقعد الحسنة حسن إن اللي نكا على فخذه الأخرى قدرت برار ركا جر لتشو قدرت ركاتي مال جدا ثم يضمهما إسي لما ولك أبتك كان أفك أبي ثم يقول إيه كان جدا اللهم ارحمهما يا رب رحمة سان كان لما نقول يا رب كان فإني أرحمهما أنا اللي رحمة إساني يقول ربي كرتيب جتشو رحمة الناس باب رحمة الناس علمنا ما رحمة ولي يقولوا والبهائم أما اللي وان أفاني بلدا أفاني دبن اللي رحمة يقولوا. عن أبي هريرة رضي الله عنه قال: قال نجد قام رسول الله اللهم صل على محمد وسلم ندابة رسوله في صلاة صلاتك سدابت وقمنا معه إسولي فقال أعرابي شنانون تكوني جدي غرم بعد آخر واجد جباتي دبتا بك وهو في الصلاة صلاتك يسجد أم اللهم ارحمني ومحمدا وان جرد به أفو أجرا بك اللهم ارحمني ومحمدا ولا ترحم معنا جد أحدا جد يا ربنا في محمد الله رحمة قدي نمت كل نتنبل جارتو في رنفت الماء في رنفت ولا ترحم معنا أحدا ولا ترحم معنا أحدا نمت كل رحمة قدي جد فلما سلم النبي اللهم صل على محمد وسلم وسلامة رسوله قال للأعرابي عربي أرى شناني شاني جد قربور نمجور بادي حسني لقد حجرت واسعا قباب ستجد واسعا رحمة ربي بلا قربتشو مصرفتي أتشي غالي فينشان دب متر رسولي جنان رحمة ربي قباب ستنمر جنان رحمة ربي بلامي رب رسولك جاي جنان رفتي فينشان قبطو تدبي. عن النعمان بن بشير رضي الله عنهما قال ما في قباب ست رحمة ربي جنان رفتي فينشان أما أكا دراني تدقى بيتا نمني أمني فنشاني لولي جنان يا ربنا في محمدي چلا رحمة قد إيجي أكاسي فهمتني مي؟ Wanni akkasiitii miti. Rasuulli yaa Rabbi rahmata nuu godhi naaf Muhammadii jennaan kunoo salaata keessa jedhee yubee jedhee jennaan rasuulli maaf gabaasa jennaan rifatee achi fincaane. Gadi hin bahu duuba. Yoo rifate nama keessaa jigabee sahaabaan beektanii hin boqottu yoo shari'aa cabsite jedhan malee inni dura fincaanee kee du'aa'ee tana goone du'aan du'aa'ee tana gootee jennaan rahmata Rabbii gabaasa jennaan rifatee fincaan keessaa yaa'e naam. عن النعمان بن بشير رضي الله عنهما قال قال نجد قال رسول الله اللهم صل على محمد وسلم نعم. ترى المؤمنين ترى نقرت مؤمنون مؤمنتوت نقرتا جل في تراحمهم في تراحمهم رحمة ولي قد كيس مؤمن رحمة ولي قد وتوادهم والجالة كيس نقرتا جل وتعاطفهم والرنانة كيس نقرتا جل والزيارة والرنانة كمثل المسجد كمثل الجسد akka qaama tokkooti jedhe moominni akka qaama fakkeenya qaama kan keerraa ka jibbitu qabda moominni akka qaama tokkooti jedhe إذا اشتكى إذا اشتكى yoo dhukkubsate jedhe عضوا humni takka fakkeenya ijjii tan ta'e osoo dhukkubde qaamni kun warra faa bulaaniiru تضاع له سائر الجسد wal yaamaa jedhe hafaan qaamaa humni 360 hundi koottaa koottaa waliin jedhe yoo takka qeensuma kana keessaa yoo shirrammaan tun si dhukkubde qaamni marti yoo buseen takka si qabde qaamni marti wal yaamaa jedhe سائر الجسد hafaan qaamaa بالسهر gursaa yookaan بالسهر والحمى qaaxira wal yaama qaaxiraa bulan gursaa bulan wal hummaa ni laydaman ni hollata waliin qaamni marti akkana ta'a bee bakka takkatti dhibame namni moominaa silaa akkasii jedhe akkas. عن أنس بن مالك رضي الله عنه عن النبي اللهم صل على محمد وسلم قال قال نجد ما من مسلم مسلم الرواين تانجد تايو جتو غرس غرسا غرس كدابه غرس وان تك كدابه نمني مسلمة مسلم تكو وان دابه هو فأكل منه إنسان فأكل كنيات منه إنسان علمنا ما لا إني نيته مالي إن نياته هو أو دابة بيلتان لفدين دلين نياته إلا كان له به صدقة إساف صدقات أتمالين تاني سنبرر نياتمو سجلا هاتي هاتو هاتمو بيلتان صدقة جل إساف. عن جبير بن عبد الله البجلي رضي الله عنه عن النبي اللهم صل على محمد وسلم قال قال نجد من لا يرحم لا يرحم من لا يرحم نما رحمة قول لا يرحم سارحمن قد موجد ربي نما رحمة ارحموا من في الأرض يرحمكم من في السماء نما رحمة ما قول ربي رحمة قول في غوغا كغرا ساق أرسا. نعم. باب الوصية بالجار أولا ولي دامو يا أولا أولا دامو تدبنا جل أولا كحق ولي راقبا أولا ولي دامو. عن عائشة رضي الله عنها رب سر رجالته عن النبي اللهم صل على محمد وسلم نعم قال قال نجد ما زال جبريل جبريل وهندم نجد يوصيني نادامو الراهندم إيه أولا بالجار أولا نادامو الراهندم حتى ظننت هاga أن هرقو تكا نجبيسي ولا ندامي هاga أيادو تكا أنه سيورثه سيلا دا هاga ولا ولا لجنو تكا ندامي هاga نغسيو تكا ولا هاga قدو للراقب هاga سيلا ولا ولا لا أنجلو تكا. نعم. باب هذا باب اسم من لا يأمن جاره دلي نما أولاني أمني أولا غري ربي بداسك أجيشا بك هما دلي نما أولاني سا أمني بوائقه همتو إسا في الرائق إبالو جرا جيد أولا جلالالي يو إني جراتي قلتي يو إني أجني دفيبر نما همتو إسا الرائق وفي أمني جد همين هما بك نمنو الله ولشاك همين إسا يكد. عن أبي شريح رضي الله عنه قال قال نجد قال النبي اللهم صل على محمد وسلم ارجم ربي نجد والله لا يؤمن والله لا يؤمن والله ربك قد لا يؤمن هن أمنوا والله لا يؤمن هن أمنوا همتو إسا همين إسا والله لا يؤمن والله لا يؤمن هن أمنوا جد. قيل ومن يا رسول الله؟ Eenyuma namnummaan kun ka hin amanne kun eenyu jedhaniin rasuulli dubbii jajjabeessee jennaan. قال Qaala ni jedhe. الذي لا يأمن جاره بوائقه. الذي isa لا يؤمن hin amanne jedhe جاره ollaa isa بوائقه hamtuu isaa. باب من كان يؤمن بالله. من كان nama rabbi ka amanu ta'e. واليوم الآخر. Guyyaa akiraatti nama ka amanu ta'e. فلا يؤذي جاره. Ollaa isaa azaan godhin. Ollaa garii argine furaa walii kennatanii akka fedhan mana walii keessa deeman ka wali amanu jechuun. Namni ollaa walii amanne hamaa beekaa ollaan sun. Naam. عن أبي هريرة رضي الله عنه قال. قال نجد. قال رسول الله. اللهم صل على محمد وسلم. نعم. من كان يؤمن بالله واليوم الآخر. من كان نمني يؤمن بالله كالله كامنت واليوم الآخر قيا آخرات نمني كامنت فلا يؤذي جاره. والله إساسان قدين هنچنكين. ومن كان يؤمن بالله واليوم الآخر. ومن كان نمني يؤمن بالله كالله آمنت واليوم الآخر قيا آخرات كامنت فليكرم ضيفه. كيسما إساها كبجوجي. ومن كان يؤمن بالله واليوم الآخر. ومن كان نمني تيجودا يؤمن بالله كالله كامنت واليوم الآخر قيا أكبودات كامنت فليقل خيرا أو ليصمت. فليقل خيرا أو ليصمت. وما خيرها دبت يوكا في الراس هجل سوجد أفا إسا زيبي تقوله. باب. هذا باب. كل معروف صدقة. شفتم ما وني جالل ربي كيسب كما صدقة وني ربي جالة دينو صدقة. نعم. عن جابر بن عبد الله رضي الله عنهما. ربي سلمين الرجالة. عن النبي. اللهم صل على محمد وسلم. نعم. قال نجد. كل معروف صدقة. شفتم ما وان جالل ربي كيسب كما صدقة. باب الرفق في أمر كله. أمر ما هند كيسا لافنتين برباچسا. أمر هند كيسا لافنتين ولي لاف برباچسا. أمر ما هند كيسا يسروا ولا تؤسروا بشروا ولا تنفروا. عن عائشة رضي الله عنها قالت قال النبي. اللهم صل على محمد وسلم. إن الله يحب الرفقة. إن الله يحب الرفقة لا في انتجالة الله في الأمر كله. أمر عندك لا في انتجالة. باب. هذا باب. تعاون المؤمنين. مؤمن توني والغرغارو بعضهم بعضا. غارين غاري غرغارو ينمي مؤمنا يو والغرغارا والجبه سمالي. نعم. عن أبي موسى رضي الله عنه عن النبي. اللهم صل على محمد وسلم. نعم. قال نجد. المؤمن للمؤمن. المؤمن مؤمن للمؤمن مؤمن تشافي. المؤمن للمؤمن مؤمن تشي مؤمن تشافي. كالبنيان. أكجار ما ياتيجي. وجار من مني كن أما مسجدني كن بكتك كان قد أبمو مكتيكا بلوكيتي مالي سبيل تيكا كانتو أكنا والجبيس. مؤمن مؤمنة وعليكم السلام ورحمة الله. أكا جارما ياتي جد جارما كان واحد جار الله كا أسياتا. يشد بعضه بعضا. غرين غري جبيسا جد. ثم شبك بين أصابعه. يا ما قمني كيسن تقولش كن جاب مولا ما يكن ولا إلا فامي ما يكن قد أمو أكن جبيسا يكون ولا. ثم شبك. والكيس سينسي جد. akkasii yoo wal qabattan بين أصابعه. jidduu qubbeen isaa akkana wal seensisee kun olaala akkatti jabaata. Kama kophaa isaa hin caballe yoo akkana godhe akka ajaa'ibaa waallee gargar baasee hin danda'an. قال ni jedhe. وكان النبي. اللهم صل على محمد وسلم كما ربي ni ta'e. جالسا. taa'aa ta'ee jedhe ka taa'u ta'e. إذ جاء رجل. gurbaan tokko ni dhufe. يسأل. ka gaafatu haala ta'e waa gaafata. أو طالب. طالب الحاجة حاجة طالب حاجة. إما ويتي في وحاجة في وابر بادا يروفه. أقبل علينا بوجهه. فولا أنغا مكين نكر عليه يا رسول الله عليه الصلاة والسلام. فقال نجد. اشفعوا. مغتا سينا أبو قربا كنا مغتا سينا جين صحابة. فلتؤجروا. غلطة غلفمتني لا ليوتي جاما غنتا تكتو سينت غلطة غلفمت جيتشو. وليقضي الله على لسان نبيه. وليقضي الله الله نمو مرتي قد أرب رسول الرد. Jaarsummaa seenuun ni jira jechuudha. Galata argatoo jaarsummaa sirrii dhugaan seente. ما شاء. Waan fedhe. باب لم يكن النبي صلى الله عليه وسلم Ergamaan Rabbi waan taane فاحشا naa waan fokkataa dalagu hin taane ولا متفحشا waan hamtutti illee ka uf dirqu hin taane. عن أنس بن مالك رضي الله عنه قال Qaala ni jedhe لم يكن النبي اللهم صل على محمد وسلم ergamaan Rabbi hin taane سبابا ka nama arrabsu illee hin taane nama hin arrabsu ولا فحاشا isa waan fokkataa dalagu illee hin taane ولا لعانا ka nama abaaru illee hin taane. كان يقول لأحدنا Tokkoo keennaan ka jedhu ta'e laan namni nama dallanaa midhiiroo mee wal birootiin walitti dallanna yoo nama inni ta'ee jedhe لأحدنا tokkoo keennaan عند المعتبة yoo nu komate laali wal komii goma jiraate beek ما له ترب جبينه Abbo maaltu isaasate addi isaa lafatti haa maxxantu jedhe addi isaa lafatti haa maxxantu addi isaa dachitti haa maxxantu bo addi isaa haa maxxantu jedha dachitti. عن أنس رضي الله إيه عنه قال Qaala ni jedhe كان النبي اللهم صل على محمد وسلم ergamaan Rabbii ni ta'e أحسن الناس irra gaarii namaa ta'e je bareeda namaa gaarii namaa وأجود الناس arjaa namaa ta'e je وأشجع الناس jagna namaa ta'e goota namaa ta'e je da'iifaa miti lugunaa miti. ولقد فزع أهل المدينة Warri madiinaa ni rifatee jedhe ذات ليلة halkan takka ni rifatan jechuu sagalee lolaa wayii dhaganii rifatan. فانطلق الناس Ilmi namaa ni deeme garas قبل الصوت gara sagalee dhaganii san فاستقبلهم fastaqbalahum garagalee فاستقبلهم النبي اللهم صل على محمد وسلم itti garagalee rasuulli isaanitti قد سبق الناس إلى الصوت rasuulli adaa duruu itti kuteera achi ga'eetti as deemu ummanni boodaan dhufaara وهو يقول haala ka jedhu ta'een لن تراعوا لن تراعوا hin rifachiifaminaa hin rifachiifaminaa hin sodaachifaminaa hin sodaachifaminaa jedhaatti garagale. وهو على فرس لأبي طلحة Farda abbaa Xalhaa yoo san qabatee itti kute adaa rasuulli. عري Leexaa beektanii farda leexaa jedhan. ما عليه أكس. سرج Kooraa irra hin jiru jedhu. في عنقه سيف Seefii fannifatee rasuulli itti kuteera adaa. فقال Faqaala ni jedhe. لقد وجدته بحرا Farda qara laafaa ta'e bahaaruma argee akka bahaaraatti ka gulufu. Naa. أو إنه لبحر Innahu la bahru yookiin baharumaa jedhe.